سنگت اسلام عليڪم جي ته اسان جو ڪرڪيٽ ميچ هئي مان ميچ تي آيم ته اسان جو پيارو دوست شاعر ۽ سنگر شير علي مهر اسان کي ملي ويو آ مان ان کان هڪ شاعري پڇندس ادا ڀائو شير علي هڪ شاعري ٻڌايو اسان کي. حاضر حاضر مٺا چئي ٿو سائين تون ٿو سمجهين ته آرام آهي تون ٿو سمجهين ته آرام آهي شاعري دل جو ماتام آهي ماتام معنيٰ ڏک درد غم تڪليف ها سائين تون ٿو سمجهين ته آرام آهي، شاعري دل جو ماتام آهي. ۽ تنهنجي پاڙي مان گذران ته رنجش، تنهنجي پاڙي مان گذران ته رنجش، توڙي رستو اهو عام آهي، شاعري دل جو ماتام آهي. ۽ پوء ٿو چئي ته فرشتن کان اتم آهي آدم، ڳالهه انسان جي ٿو ڪري سڻا. فرشتن کان اتم آهي آدم، آبرو جنهن جو ايمان آهي، شاعري دل جو ماتام آهي، شاعري دل جو.